مخالفت اپنی جا تے ساڈے علاقے نظر مچھی نہ آوے تے خدا دی قسم اگلے میلا ہی نہیں لوائیں دے لیکن مچھی نو میرا کھلا چیلنج پہلے اس پاگل جی چیلنج کیتا مینوں پتا ہے مچھی نو کدی نہیں بھجن دے ہونا اس میری بےزتی کرائی ہے میری ٹیم دی بھی کرائی ہے لیکن ہن ہار جیت میرے رب دے واسطے کوڈی وکھیا ہے پہ لڑائی کیویں ہوندی ہے نعرہ حیدری کیمرامین ہاتھ ریکارڈ کرنا جٹو اگے تو آ پیا میں سپیکر سے تیری بےزتی ہوئی ہے تیری ٹیم کی بےزتی ہوئی ہے ماچھی کا بھی بول کے سنا ہے جناب میاں کیسر شاہ بہلول کا گجرا میاں علی شہری وہ پیا دے ماچھی نپ لے تیری واسطے 1000 روپے نکا دے کیا بات ہے میاں کیسر شاہ بہلول کا گجرا میاں علی شہری ماچھی اللہ اکبر
ठीक है शाबाश गठर शाबाश ठीक है जी जे खिलाड़ी के थले हो भाई मैं जो शहद भाई और यार मैं जो जे खिलाड़ी खड़ोते हो यार मैं जो हां बिजली मैं स्पीकर बंद करे ना जी क्या बात फिर आओ हाँ ठीक है शाबाश साहब ठीक है ठीक है बात ठीक है एक बारी ताली है शाबाश शाबाश चुटकी मार के जा रहे शुक्र जगह तारे फाल आदि से बहुत ही बहुत मेहरबानी अपने 200 रुपए हौसला अफजाई ठीक है